یادش بخیر، پدر مثال می‌آورد، گاگلفی آدمٚ حال می‌آورد. می‌گفت ایتأ روز که هوا خوشی بود، آدم‌کشی دولتٚ سگ‌کشی بود، ای دسته چانکش همه سنگینٚ بار، اهلٚ امی ماتکٚ جمعه بازار، راه دکفید رشتٚ بازار با شتاب، بارشأنه فروش بدید با حساب. برمه خیار، هندوانه، خربزه، فیتی فیتی ترشٚ سیبٚ بامزه، پامادور و بادمجان و اشتالو، خلاصه هرچی اوشأنٚ جان وابو، ام پس و اون پیش همگی پا به پا، چک‌چکٚ چانچو امویی جاده را. عینه که سامان حالا فانرسیدن، یک نفره اون سرٚ جاده دیدن. اون نفر از رشت می‌آمد، پا می‌کوفت، خدا شما را بده قوت بوگفت. هتو که بود چانچو سرٚ شانشان، پرسیدن از اون رادوار چانکشان: رشت چه خبر؟ گفت همه دس به تیرن، جاکشأنٚ رشته درن می‌گیرن. یوکو یکی گفت براران وأگردیم، بیخود بیدی هچی هچی بمردیم. وختی به خانه رسیدن چانکشان، عیالشان پرس‌وجو کرد از اوشان: بارٚ شماره چره پس آوردید؟ به تورٚ مشتری مگر نوخوردید؟ راوی گه چانکش خو زناکه بوگفت: تو نوزن امره حرفٚ مفت، جاکشأنٚ رشت کره گیفتن درید. خب به شما چی؟ شما کی چانکشید. چانکشٚ جاکش کشٚ جا غش دأرید، ظاهر دینی هر دوتایم کش دأرید. اجور که شهر بی کلش وروره، سگ خو صاحبه نشناسه هیچ ذره، فرقٚ ا کش با او کشه تا بیگیم، دینی بوسید امی طفلان یتیم.